كل من قلت ايام من عدلك الكويتيين رب بلادكم خشت القطعة تزعل عن حتى فتتوا وحركتوا ولعتوا فرقتوا علمتوا خاتم مكتوب على بقايا 90 محاطين بسود جيعانين يا ابو الاطرف حرف السين. طفيت من السكوت الحين وقت تهديد الدولة كاملة تحلمي اسم الفريدي فمك انت هو انا بدي اشخ اللي يغلب على بلادي جيله انت في مخ خطوخ وروشكم رش العب في حسب الرشاش من اسلوبي راسكم فشاش سعودي راسه فوق انقشها عليكم نكش يوم ما احنا فوزنا جننا ابو راس ديت صوص صار كنا فرتر نفاس انفاس في الراب طاب وشدت الاعصاب واليوم الاغتصاب ليكم يا كلاب. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يوم بدون يكون يتحدى ويلعب معانا عنا اعمام الجلدون بلمحة بصر والمختصر خطر مكاوي حضر لنصكم حصر اخضعوا يا عيال الكلب هذا اللي لطيازكم امر. اتحدى ابن امي يغني متى عن فلو عيال مكة حنا وصلنا ها واتشو قالدو صاروخ مرسول على القوات ارض جو سرسر تحت الموقع ابوكي غطت شنيعه مع امك الوضيعه يوم جابوكي للدنيا هذه عشان انا انيكي الهدف الفردي هديه طيزك اهديكي قذيفه منويه مرسوله من زبيليك الاردني اللي مسوي قوة تراك اسود فلوك نقد امك السوداء من صدام يا غالي تكون انزلوا يا عيال كلب ابغى كل واحد فيكم كريزي يا ابن الشرموطه من انت متلزق فيه سكري الحمر يا غبي انا الطفل ادوس عليك رب دولتكم يندعس منا وانا اتجمد فيكم لو نزلتوا انتوا بالكامل انا لوحدي بربيكم. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. نعم راب السعودي تاج راسك راب السعودي يظلون سيادكم حرق راب دولة ما ياخذ منا وقت فالحقوا انفسكم قبل ما نعلن سيطرتنا على الوضع. بالنسبة لابو راس تبغى رد فعل لا تفسد اطفال الراب الكويتي 10 المسلمين وباقي الخكم العن ابوهم والعن ابوهم وادعس راب دولة في القرى تقلب. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. المريض معترف اسلوبنا مشانكم بتطول على الالف مختلف كمان محترف اسلوبك لما اتولد ودايما تلاقي حلو الحس البلع ثم كان من زمان انا كنت ما بقى اي شرموط تتحرش فينا وانتم جيتوا على نفسكم وهذا مصيركم لما تتحدي في يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق فيكم نشغلكم اكثر بحكم انتوا اساسا تحت. يا دولة ما ياخذ منا وقت في السعودية تحت الجبال نحت يا راب اللاجئين حرام السوق.